كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسى ئەل نەغمىچىلەر جەمئىيىتى باش بولۇپ تەشكىللىگەن شىنجاڭ پەرىدىيو خەلقئارا سودا چەكلىك شىركىتى تاجدارلىقنى ئۈستىگە ئالغان شىنجاڭ پەخرىي سودا چەكلىك شىركىتى ئالاھىدە ھەمكارلاشقان تاشقۇن گۇرۇھى ئالاھىدە قوللىغان پەرىدىيو مىليارد كۈلكە سەھنىسى. يا، 5-6 مىنۇت نەپەس ئالمىغانغا ئادەم ئۆلمەيدۇ جۇمۇ، ئىشىنىڭلار. نەپەسمۇ ئالمايمەن. شۇنىڭ بىلەن مېنىڭ يوقلۇقۇمنى يەنە بىر قېتىم جەزملەشتۈرۈۋەتكەندىن كېيىن، مۇشۇ بالىلارنىڭ دەردىدە بىر ناخشىنى تولۇقمۇ بىر ئېيتىپ باقماپتىمەنغۇ مۇشۇ. بولدى، ئىككى پەتماس. قۇلۇپنى سېلىش ئىمكانىيىتى يوق-تە. ھەر سېغىنغاندا دەپلا كىرىپ كېتىدۇ. خىرىتىۋېتىمەن مەن. ئاي، يايدىغان يا قاچىلايدىغان تىرىسى دوپلا ھويلىغا چىقىۋالىمەن. ئۇرالمايدۇ-دە. مېھمان كەلگەن كۈنى بىزدە بالا ئۇرمايدىغۇ. ھويلىغا چىقسام، ئاپامنىڭ دوستىنى ئەگىشىپ كەلگەن رەپقەت دېگەن. ئۇما كەمپۈتكە زار ئىكەن، ئۇ بايقۇشما. كۈنى بىر نېمە؟ كۈنى بىر كۈنى جۇقكەن قويدى. بېرىپ بۇمۇ يا ئىككىمىز ياۋاتنى. تازا ياۋاتساق، ئاپامنىڭ دوستى چىقىپ، يە، ھەمرە بى، مۇ رەپقەتنىڭ يەپ كېتىپ بارغىنىغا قارا. ئۆيدە ئاشا تاشا جۇمۇ كەمپۈت. قاراپ قويمايدۇ. ما سىلەرنىڭ روزاخۇننى كۆرۈپ ئىشتىھاسى ئېچىلىپ كېتىپتۇ. دېسە، ئاپام كەينىدىن چىقىپ، يە، ھەي، نېمە سانىيە، مەنما روزاخۇننى باشقا كۈنى كەمپۈت يە دەپ ئۇرۇپ يېگۈزەلمەيمەن، قارا. بىزنىڭ ئۆيدە بۇ ساندۇق، قۇلۇپ دەپ بىر نېمە يوق. ساندۇقلار ھاڭارقى ئوچۇق. ۋاي، ئۆزى يەپ، دادىسى ئەكىپ توشتۇرۇپ قويدۇم، ۋاي، چىشلىرى ئاغرىپ. ھە، بوپتۇ، بۈگۈن مايلىقى جىق يېگەن بۆرىنىڭ قانى ئاچ دەپ، بوپتۇ، يەۋېرىڭلار، دەپ قويىدۇ. ئۆزى بىلىدۇ-دە قالغىنىنى. ھەيران قالدى، بۇرنۇمدىن قان چىقىپ كېتىدۇ مېنىڭ. ۋاس، بۇ مېنىڭ ئاپاممۇ؟ مەن نەچچە يىللارنىڭ ياغى نېمىگە جاپا تارتىپ يۈردۈم؟ راست قۇلۇپ يوق، مەن خاتالىشىپ قالدىممۇ؟ بۇ رەپقەتنىڭ ئاپىسى نېمىنداق بىر گۆھەر ئايال، ھەي، بۇ. دەپ شۇنداق، يا رەپقەت، سىلەرنىڭ ئۆيدە ئاشتاق كەمپۈتلەر ئاشا-تاشا، ئاشتاق ئاپاڭ يە دەپ يېگۈزەمامدا سېنى؟ دېسەم يىغلاپ كەتتى رەپقەت. ئاپاڭنى تېگىشەمسەن ئاپامغا. ئۇمۇ تولۇق ئاڭلاپتۇ-دە. چاقچاق قىلىپ قويدۇم. ئانىلىرىمىز راست شۇ چاغلاردا ساندۇقلىرىغا قۇلۇپ سېلىۋالاتتى. مەقسەت، مېھمان كېلىپ قالسا، خىجالەت بولۇپ قالماي دەپ، مېھماننىڭ ھۆرمىتى بىلەن قۇلۇپ سېلىۋالاتتى. لېكىن بىزنىڭ ھېچنېمىمىزنى كەم قىلماي، مېھىر-مۇھەببەتلىك چوڭ قىلدى. قوللىرى تېگىتەتتى، ئەمدى ئاپىسىنىڭ تايىقىنى يېمىگەن ئادەم يوققۇ. مانا ھازىر مۇشۇ ئاپامنىڭ تايىقىنى بىر يەۋالسام، بىر بالىلىقىمنى بىر ئەسلىۋالسام دەپ ئۆيىگە بېرىپ، تايىقىنى يەيمىز دەپ تامىقىنى يەپ كېلىمىز. ئانىلىرىمىز مەڭگۈ ئامان بولسۇن. رەھمەت سىلەرگە. ئەمدى تېمىمىزغا قايتىپ كېلىمىز. شۇنىڭ بىلەن بايامقى يەرگە كەلگەنغۇ، ھېلىقى ئاپامنىڭ «ھېي روزاخۇن» دېگەن يېرىگە كەلگەن. تىكىۋەتتىم. مەنچە؟ بارمايمەن، ھە؟ نېمىگە ئۇرىسەن، ھە؟ ئۆي، مەن سېنى ئۇردۇممۇ؟ مەن تېخى ئۇرمىغانىدىم مەن. ئۇرۇشە سەن. جېنىم بالام، مەن ئۇرمايمەن، مەن. دېگەنكى، ئۇرمايمەن دېگەندىن كېيىن يەنە بەزى ھالىتىمگە قايتىمەن-دە مەن. نېمە، ھە؟ نېمە؟ بېرىڭ. ھەي، ھەدەڭ ئوغۇل بوشاندى، چىقىپ قولۇم-قوشنىلارغا بىر خۇش خەۋەر دەۋېتىپ كىر. ۋە بە دادام دېسىنە، بۇ ئات ياساۋاتىمەن مەن. ئېتىڭنى ئوچاققا قالاۋېتىمەن مەن ساڭا دەپ قوياي. ئاشتا دەيدۇ. ئەمدى ھازىر بالىلىرىمىز بىر مۇنداق رەسىملەرنى سىزىپ قويسا، قەغەزدە بىر نېمىلەرنى قىيىپ قويسا، ما بالامنىڭ ياسىغان ئىجادىيىتى دەپ رامكىلارغا ئېلىپ، ئۆينىڭ تازا بەلەن يەرلىرىگە قوقۇيمىزغۇ. ئاپام مېنىڭ نۇرغۇن ئىجادىيىتىمنى قالاۋېتەتتى. ئىجادىيەت توشۇماتتى. ئاي، بىر چاي قاينىتىدىغان، چوڭراق ئىجادىيەت قىلە، بۈگۈن نان ياقىمىز دەيدۇ. بۇنىڭغا قالايدىغانغا. چاقچاق قىلىپ قويدۇم. ئاپامنى كۆرگەندىن كېيىن بۇ ھېكايەم تۈگىمەيدىچۇ. شۇنىڭ بىلەن، بۇلە! نېمە دەيمەن، نېمە، ھە، نېمە، دېگىنە. ھەدەڭ ئوغۇل بويسان دېسىدىغان گېپى بالا، مىڭ قېتىم دەيمەن مەن ساڭا. خوشۇللا يامان جىق يوقلاپ كەتتى ھەدەڭنى، چىقىپ خوش خەۋەر، ھەدەم ئوغۇل بويسان دېدى دەۋەتسەڭ بولدى دەيدۇ. ۋاي، ۋاي، بوشىنىۋاتقان مېنىڭلا ھەدەمما، ھەممىسى تۇغۇۋاتىدىغۇ ھەدىلىرى. بويناڭنى دېگەندىكىن، يەنە قورقىسە، ئانا دېگەن باشقا سۈرى بولدىچۇ. ھە، ماقۇل دەپ، چورت خوش ئەخمەت دەپ پۈتمىگەن ئاتنى مىنىپلا، خوش خەۋەر ئېيتىدىغان چىقىپ كەتتى. ئۇ تېتىمايدۇ ماڭا ئۇ خوش خەۋەر ئېيتىش. يا مۇكرەم ھەدە! يا مۇكرەم ھەدە! ۋۇ! يا ھەدە، خوش خەۋەر، كېلىن ھەدەم ئوغۇل بوشىنىپتۇ دەپ ماڭدىم. ھېي! نېمە؟ قاچان؟ دېدى، بايام. مە، مە، مە دەپ بىر تال تۇخۇم بەردى ماڭا. نېمە قىلىمەن بۇنى، ھەدەم يەمدۇ؟ يا ھەدەڭ يېمەيدۇ، بۇ سېنىڭ خوش خەۋەرلىكىڭ. ئاشتا بېرىمىزغۇ خوش خەۋەر ئېيتىپ كىرگەنلىكى. بۇ تاپان ھەققىڭ سېنىڭكى دېدى. شۇ چاغلاردا ئاشتاق تۇخۇم بېرىدۇ. ئەمدى تۇخۇم بېرىشنىڭ سەۋەبى، تۇخۇم پۇلنىڭكى رولىنى ئۆتەيدۇ-دە. مەسىلەن، ئاپاملار بەش تۇخۇم بېرىپ، جۇگۇ ماناڭ تۇز ئەكە دەيدۇ. تۇز ئەكېلىمىز. سەي كۆكتاتلارنى شۇ تۇخۇمغا تېگىشىمىز. پۇل ئەمدى. خالمۇرات ئاكاملارنىڭ دەۋرلىرىدە، ياش مەزگىللىرىدە تۇخۇمنى كۆتۈرۈپ كىنو كۆرەتتىكەن. كىنوخانىلارغا شۇ ئەكىرىپ، شۇ تۇخۇم يوغانراق بولسا ئۇزۇنراق، كىچىك بولسا بىردەم كۆرۈپ چىقىپ كېتەتتىكەن. تۇخۇمغا كىنو كۆرگەچكە مېنىڭ ئۇستازىمنىڭ قۇۋۋىتى بار ھازىرغىچە. شۇنىڭ بىلەن بىر تال تۇخۇم بەردى. بۇ خوش خەۋەرلىكىمما دېسەم، ھە دېدى، ھە ماقۇل دەپ ئېلىپ، ما ساجدەم ھەدەملەرگە كىردىم. خوشۇللا-دە. بۇ ساجدەم ھەدەم ئەمدى بىر چاقماق بىر ئايالچۇ. ئۇچۇپ يۈرىدۇ. ئايىغى ۋەھشىي تېز. مەھەللىدە بىر كۈندە ئالتە، يەتتە توي بولسىمۇ، شۇ تويلارنىڭ چىنە-قاچىسىنى يۇيۇپ، پەتمىسى-مەتمىسلىرىنى رەتلەپ، يانا كالىلىرىنى سېغىپ، ئېتىزدا بىر ئىشلارنى قىلىپ كېلەلەيدىغان، ئاشتاق سۈرئىتى تېز ئايال-دە، ئۇچۇپ يۈرىدۇ. ساجدەم ھەدەمگە خوش خەۋەر ئېيتاي دەپ، مۇنداق قارىسام، ھويلىنىڭ ئىچىدە بەش-ئالتە ساجدەم ھەدەم ئۇچۇپ يۈرىدۇ جۇمۇ، ۋىڭ. ئۆگزىلەرگە چىقىدۇ، شوتىلارنى تۇتماي چۈشىدۇ. قازان ئېغىلگە، كاللانى ساقلاپ. قايسىدۇ بۇ مېنىڭ ساجدەم ھەدەم؟ بەش-ئالتە دەپ، ساجدەم ھەدە دېۋىدىم. بوراندەك. نېمە؟ مۇشت تالتۇ. نېمە؟ يا خوش خەۋەر ھەدە، كېلىن ھەدەم ئوغۇل بوشانسا. ۋە، مۇبارەك بولسۇن، قانداق قىلىمەن؟ تۇخۇم چىقىپ بېرەي. پاتەي، پاتەي دېگەن. بىچارە ساجدەم ھەدەم تۇخۇملىرىنى سېتىۋېتىپتىكەن. ۋە، تۇخۇم تاپتىم، ۋە، قانداق قىلىمەن؟ بىر مېكىيان ماياق كىيىۋاتاتتى. تۇخۇم دەپ ئېپىدىن ۋارتىس چىقىپ، ۋارتىس بىر تۇخۇم چىقىرىپلا. رەھمەت. شۇڭا ئىككى تال تۇخۇم بولدى-دە. ما قولۇمدا ما مۇكەررەم ھەدەم بەرگەن تۇخۇم. ما قولۇمدا ساجدەم ھەدەم بەرگەن تۇخۇم ئىسسىق تۇرىدۇ، قارا. مەجبۇر چىقىۋالغاندا ئۇ توخۇ ئەكەلدىلا، كەتتى ئۆيىگە ئۇ. كاتەككە ئۈلگۈرەلمىدى ئۇ بايقۇش. يېپ-يېنىك بوپلا ماڭدى ئۇ توخۇ. قىينالمىدىما دەپ، ئاشتا بىر ئىگە. ئىككى تال تۇخۇم بولدى، شۇڭا ماۋۇ قەلبىنۇر ھەدەمنىڭكى خوش خەۋەر ئېيتىپ كىردىم. يا قەلبىنۇر ھەدە! ھۇ! يا ھەدە، خوش خەۋەر، كېلىن ھەدەم ئوغۇل بوشاندى دېسەم، ۋىي، مۇبارەك بولسۇن، جېنىم ساقايым. شۇنى جاپادا كەتكەن سېزىكلىرىدە مە. دەپ، ئۇ بىر تۇخۇم بەردى، ئۈچ تال تۇخۇم-دە. بۇنى يەۋېتەي دېسەم، ماڭا جىق ئۇ تۇخۇم. شۇ چاغدا تۇخۇملارنى ساتىدۇ، ئارتۇق تۇخۇمنى. توختا، روزاخان، مەن ئۈچ تال تۇخۇمنى سېتىپ باقمايمەنمۇ؟ 20 تىيىندىن ساتسام، ئۈچ تۇخۇمنى 60 تىيىنغا ساتىمەنكەن. ئاپام بىلەن سوقۇشۇپ يۈرگۈچە 60 تىيىنغا تاتلىق ئالىدىغان بولسام، يامان جىق تاتلىق كېلىدۇ ئۇ. دەپ توختاماي، تۇخۇم يىغاي جۇمۇ دېگەن ئىدىيە كېلىپ، ما بىلقىز ھەدەملەرگە كىردىم. ئۇ بىلقىز ھەدەملەرنىڭ دەرۋازىسى مەيەردە، ئۆيى ئۇ ئىچىدە ئۇلارنىڭ. يا بىلقىز ھەدە! ھە، بىلقىز ھەدە! ئو، شاپىرات. يا ھەدە، خوش خەۋەر، كېلىن ھەدەم ئوغۇل بوشاندى. ھە، مۇبارەك بولسۇن، مۇبارەك بولسۇن، ئاڭلىدىم. چىقمايۋاتىدۇ، قارا. بىر تۇخۇم يېيىشىم كېرەك بۇنىڭغا. ساجدەم ھەدە، كېلىن ھەدەم ئوغۇل بوشاندى، ئاڭلىمىدىم دېمە، ئوغۇل جۇمۇ دەپ قوياي. ئاڭلىدىڭمۇ؟ ھەي، ئاڭلىدىم، سېرىق. كېتىۋەرسە بولدى، ئاڭلىدىم. ئەي، مانا خوتۇن. يا، جېنىم ھەدە، ئەمما ئاڭلىمىدىم دېسەڭ، ئاپام يامان ئۇرۇۋېتىدۇ مېنى، بىلسە خوتۇنۇڭ مىجەزىسى. ئاڭلىدىڭمۇ؟ خوش خەۋەر ماۋۇ. ھەي، ئاڭلىدىم. ھەي، ئۇكاڭ ئوماقمىكەن؟ ۋەي، ئوماقلىقىمۇ دۈپدۈگرەك، ئوپپاق. بىر يەرلىرى سېرىق، قېشى يەنە ئاق. مۇشۇنداق. دەھشەت ئوماق. ۋىي، بۇ لولى، ھە، ئاڭلىدىم، بولدى، كېتىۋەر. ھەي، ئۇكاڭ كىمگە ئوخشاپتۇ؟ دەيدۇ. ھە، جېنىم، ھەدە. دادام دەۋاتىدۇ، چىرايىچۇ، چىرايى. بىزنىڭ جەمەتىمىزنى تارتىپتۇ، بىزنىڭ تۇخۇمىمىزنى تارتىپتۇ، تۇخۇم. تۇخۇمنى تارتىپ بەرمە. ھە، تۇخۇم دېگەنسەن. كىرە، دېدى. ئۇ بىر تۇخۇم بولدى. تۆت تال تۇخۇمدا 80 تىيىنغا يارايدۇ. ئاي، تۇخۇمنىڭ قىزىقچىلىقىدا ئېتىپ قالدىم بۇ خوش خەۋەر دېگەننى. بىر كۈن كەچ كىرگۈچە خوش خەۋەر ئېيتىپ، 60 تالدەك تۇخۇمنى يىغىپ، نۇرغۇن تۇخۇم.